سلام تيني حبلنا كورات خطاتلتي تقراي ستريم ميديا نسعى زورنايم حدشتن اواناون حبريتاتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر بمعدامك اندي زعواتاتهم فلماك ندلاليكم وناني ددبيتي ميديا دكتور هايلا عرفينا ابي تقراي زدلي ديكتاتراوي سرعات يخبل تزاريهم كاب كبابي تسلمتي لعلي 18 زخونو عطوات حرام مريت كمزي تمولسو يقلص اللهم مس صمدو تتحيزو ناب إيرترا زي حقاو جنزب يأتو مهلاوون حبريتا وصيلهم نزيد ما ناب تقراي زي تلاخ حدراون الله زرزر كلون نايوم أيتا جيتاچو ردا تمالي أبي أحمد مدنا مصبصابنا تذكريم حزد ما صباغه أديس مخحد نفقنات يخبل استزاربون حزنا يلنا كنقربلكم هنا نزي سعيو أيتا جيتاچو ردا نمنتاي بدي سابا خيدو كل تملحاس يزارب الزولو تقاومتات كسمعو مصنحو مزفلت كوينو دكتور دبرصين ገብረ ሚካኤል ውን ነዚ ጉዳይ ዘመልከተ ጽሑፍ ብሽም ዘይገለጹ እንተኾነ አሽሙር ዝመስል ዘረባ ተዛሪቦም ኣለዉ ይኹን እምበር ንዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ውን ልዕሊ ዝኾነ ናይ ተቃውሞ ግብረ መልስታት ከተኣናግዲኦም ዝረኣዩ ዝርዝር ክህልወና እዩ ጉዳይ ሃገርነት ትግራይ መካታዕነቱ ይቕጽላሎም ህወሓት ካብ ተቐረበ እዋን ኣምጽያቶ ዝነበረት ጉዳይ ሃገርነት ዘንሰሓበት ትመስል ዝውሉ ርእይቶታት ውን ዝወሃቡ ዘለዉ ኮይኖም ብኻልእ ገጽ ድማ ምሁራት ትግራይ ውን ኣብዚ ጉዳይ ምክትዖም ይቕጽሉ እዮም ዘለዉ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ክደከ ሰይጣን ትግራይ እንድሕር ዳኣ ተገንጺላ በስመ አብ ክትገድፈኒዋ ሓደ ናይ ኮንፍሊክት ሪዞሉሽን ሜካኒዝም ንምስራት ሃገርነት እዩ ኢዛ ኣዳራሽ እዚኣ ዛነሎም ማዓንቲ ትግራይ ሃገር ሃምለይ ትኾን ምልክት እያ أنا بتعمل حفيرة تاريخ بدن بيجرها أنبب ويدما حكي كم تسخن بزول كاس خاون أنبب ويليخا نايزي توسخت حستون أب زرزر زينانا حيزنا يلنا كبرات تخطاتلتي تقراي ستريم ميديا نزعلت زحزنايوم كاندي زعباتاتينا كنلاليكم صنحنا لا بزرزروم كنسكركم كساب موداتهم سنة خصنحو عدمانا بخوريو سنة مكتتال حدش فرنت حجاجزين 10 دقائق أنسي زركوهم 34 أبا حنتي مينوات عينون كوتو أو كيلا 5 تحازو تجليسهم زمنا أسينا بسدس خد زنور يوم أتمنى بسدس حاسو من أسي كابستفاد عليك تتجري أبا كتمام غلط أخاخيهم نعنفت كل العفار كأنو عنتولو أو وردا 7 درتات أبي عملازات تمالي شوعة مسكرم كل تشحن 10 شمونتن عامة مرت لك 10 ساعات نايك أتري بأبلاد تحيزهم كملسو خمز تجبروني تجليس زلهم نظام دلالتين مقطعار أبي مصراي كم زلون بوليس زوادو مبرع تجري جليسهم وناني ميديا ددبي دكتور هايلا عرفينا أب تجري كذا بهرا وروح وصاي مسؤولون زتر أي حسب ديكتاتورنتون عدلاي إيو كفيل تسمعون قوم يقوم تقول زلهم ديكتاتور يزد له كم زلسي أنا نود ورده حق محبراو ميديا وكيو أما محبراو ميديا دلايكا مغادي كاليو ناي ناشنال انترست قداي مجملا أي كالن بحثوك نصحبنا يكال مرتوع زي بالكا موراد يكال دي قفد دكا أي إسراك عيز بالكوصلو بعال هذا أكيب كاتا ودي باللهمو جروب قريب كان عانا بيت مغريب بالي كال نفسه وأي إيتونا مو نصح من قد خفاتو نصح كما يقول كعد خمس ما حدا كنا ريقو كابي كبابي تسلمتي 18 زخونو حيلتات حرام مريت كمزي تمولسو يقلص الله نزي زغلص اب ارم 7 زلو تغدالاي غازيطኛ مدحاني غيديم مدحاني غيدي اب تسلمتي زنورو 18 تغارو بدمق زودو مس زمرح اخباري سلام بحوار زتودو نيروم يبل اتزبز حقوصر زلوم بشم اخبار سلام استودو عطو اب معرابن تسلمتن بزح غفعታት زيفصم زنبر يخبل يزغلص ጌታቸው ረዳ مس ደመቀ ዘውዱ አብዲ سبا تزاراريوم يوم بحد وديومو زبل مدهاني كلتي حيل دما خاب مغلغل عينت ابي احمد زوص ايكونن كبل يصحيفهم حيل سلام زل سيامو اخبار سلام كاب زبال عطو معرابن صلمتن قطا توسد سيام مخانيو ارغاغي صلخو زبل
ምስ ጽምዶ ተታሒዙ ናብ ኤርትራ ዘይሕጋው ገንዘብ ይኣተሎ ዝብል ዜና ወፂም ተንታኒ ፖለቲካ ኤርትራ ኣወል ስዒድ ብደቡብ ትግራይን ኤርትራን ነቲ ናይ ቀደም ናቕፋ ዝመስልን ነቲ ሕዚ ኣብ ዕዳጋ ዘሎ ናቕፋ ምስሊ ዝሓዘ መለዋወጢ ገንዘብ ኣብ ዕዳጋ ይውዕል ምህላው እዩ ሓቢሩ ዘሎ ነዚ እውን ህዝቢ ትክክለኛ ኣብ ምፍላይ ጥንቃቐ ክገብር ብምሕባር ብወገን ትግራይ እውን ሓጉዝና ዝብል መልእኽቲ ኣሕሊፉ እዩ ምስ ትግራይ ኣብ ዝግበር ዘሎ ናይ ጽምዶ መደባት ዕዳጋ ዝብል ጠለብ ይደጋገም ዕዳጋ ክፈት ቀሊል ሓደጋ የብሎን ማለት ግን ኣይኮነን ንኣብነት እዚ ሓደ ካፍቲ ሓደጋታት እዩ ዝምልከተኩም ኣካላት ንሕብር ኣለና እዚ ኣብ ዕዳጋ ጾሮና ዝተታሕዘ ስናዕ ናቕፋ እዚ እቲ ሕጋዊ ናቕፋ ክኸውን እንከሎ እዚ እቲ ስናዕ ናቕፋ ኣብ ክልተ ሰለስተ እዳው ምስ በጽሐ ሕብሩ ከምዚ ኢሉ ይዳማሰስ ስለዚ ኣብ ኢድኩም ብምሕሳይ ክትፈልጥዎ ትኽእሉ ኢኹም ምኽንያቱ ይብለል ስለ ዝኾነ ራእይዎ ድማ ነቲ ናይ ቀደም ናቕፋ ናይ ዝሓድሽ ናቕፋ ሕብሪ ለኽዮም ኣብ መንጎ እቲ ናይ ብሓቂ ናቕፋ እትዮም ናብ ዕዳጋ ፋሕ ዘብልዎ ስለዚ ጥንቃቐ ይሓትት ብወገን ትግራይ ድማ ሓጉዝና ምባል ለብዋ ዘየድልዮ ጉዳይ ኣይተ ጌታቸው ረዳ ጽባቐ አዲስ አበባ ከተማ አድኒቆም አዲስ አበባ ዘይምድናቕ ድንቁርናይ ብምባል ነዚ ተቀቢልና ናብ ካልእ ከባቢታት ምስፋሕዩ ክኸውን ዘለዎ ስራሕና ክውልዮም ተሰሚዖም አዲስ አበባ ውስጥ ማያቸውን ለውጦች አለማክበር እንዲበረታቱ አለማድረግ ለኔ ድንቁርና ነው የሚል እምነት አለኝ። አዲስ አበባ ውስጥ የምናያቸው ለውጦች አዲስ አበባ ብቻ እንዳይቀሩ ነው መጣር ያለብን መስራት ያለብን። አዲስ አበባ ውስጥ የምናየው ተስፋ የሁሉም ኢትዮጵያዊ ተስፋ መሆን መቻሉን ነው ማረጋገጥ ያለብን። ከዛ በታች ወርደው አንጭ ቆረረም ድረስ እንደሚሄዱ ማረጋገጥ ነው ስራችን መሆን መቻል ያለብን። መጽሐፍ የመደመር መንግስት ንጽጉማት ኢትዮጵያ መፍትሕ ዘመልከተ እዩ ኢሎም ትማሊ ንአብይ አሕመድ ምድናቆም እውን ዘዘከሪዮም ነሲዑ ብዙሓት ተቃውሞታትን ከተኣናግዱ ተራእዮም ኣለው። አብይ አሕመድ ብምውራድ ዝፍለጥ ዝነበረ ጌታቸው ሕዚ መጽሐፍ ምድማር ከድንቕ ንምንታይ መሪጹ ዝብሉ ሕቶታት እውን ስዒቦም እዮም። ካብ ዝተሃወም ርእቶታት ድማ ጌታቸው ረዳ ኣብ መጽሐፍ መደመር ምክፋሉ ንእሽተን ፖለቲካዊ ምልክት ኣይነበረን ዓሚቆ ጭካነን ክሕደት ዝመልኦ ህሞትን እዩ ይብሉ። ሓደ እዋን ንትግራይ ወኪለ ይዛረብ የዝበለ ሰብ ኣብ ጎኒቲ ንኹናትን ምጽናት ዓሌትን ሽፋን ዝሃበ ኣተሓሳስባ ባዕሉ ደው ክብል ነቲ ድምፁ ብሓላፍነት ዝሃወ ድምፂ ምሕዳግ እዩ ይብል። ሓድነት ስኒትን ኣቦ ሓሳብ ተባሂሉ ብደገ ዝነኣዝ ዝነበረ ሰብ ዋና ዳህሳስን ኣቕራብን ናይ ኣብይ ጀኖሳይደር መደመር መጽሓፍ ክኸውን ኢልና ሓሲብናዮ ኣይንፈልጥን ዓይኑ ዘፍጠጠ ክሕደት ዝብሉ ካብ ዝተሃወሩ ርእቶታት እዮም። ሓደ ኣምሓራይ በዓል ሞያ ሚድያ ድማ ኣይተ ጌታቸው ከም መርኣያ ዘቕረቦም ዝነበርኩ ሰብዮም ነይሮም ይብል። ሎሚ ዝነበረን ምስሊ ኣቦላሽዮሙለይ ክብል ተሰሚዑ። ኣይተ ጌታቸው ረዳ ንምንታይ ከምዚ ከም ዝበሉ ኣይተረዳኣንን ዝበለ እቲ ጋዜጠኛ ኣይተ ጌታቸው ሎሚ ዘስምዕዎ መደረ ነቲ ቅድሚ ሕዚ ዝዛረብዎ ዝነበሩ ሓሳባት ክውደቱ ዝንኪ ናይ ዕላማ ዘይኮነስ ናይ ካድረ ዘረባ ከም ዝነበረ ዘመልክት መልእኽቲ እዩ ሰሚዕናዮ ዘለና ይብል። ኣነ ኣብ ሚድያ ከለኹም ኣብ እዋን ኩናት ትግራይ ጠፊኦም ኣብ ዝተባሃለሉ እዋን መጽዮም ድምጾም እንተስምዑ ካብ ካድረነት ዝወፀ ፖለቲከኛ ምዃኖም መስኪረ ነይረ ይብል። ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እውን ነዚ ግብረ መልሲ ዝመስል 7 መስከረም 2018 ዓመተ ምህረት ኣብ ተመሳሳሊ ዕለት ሓደ ጽሑፍ ናብ መንበብቲ ኣቕሪቦም እዮም። ኣብ ዝኣመንካሉ ህዝባዊ ዕላማ ጸኒዕኻ ክሳብ መወዳእታ ካብ ምቅላስ ዝዓቢ ቁም ነገር የለን ይብሎም። ነቲ ፍልፍል ዘይነጽፍ ሓቦን ኩርዓትን ዝኾነ ታሪክ ገሊ ህዝቢ ትግራይ እንከይ መራስሕኻን ብግቡእ ክብሪ ሂብካን ዓቂብካን ቀያሕትን ጸለምትን መላምል ደቂ ህዝቢ ዝወደቕሉ ዕላማ እንከይ ሰሓትካ ዝኣመንካሉ ህዝባዊ ዕላማ ሽቱ ክወቅዕ መድረኽ ዝሓቶ ቃልሲ ክሳብ መወዳእታ ምክያድን እዩ ዘለኣለማዊ ክብሪ ዘጓናጽፍ ክብልዮም ጽሒፎም። ስለዚ እውን ይብሉ ኣብ ዝኣመንካሉ ህዝባዊ ዕላማ ጸኒዕኻ ካብ ምቅላስ ዝዓቢ ቁም ነገር የለን ክህልውና ይኽእልን እሞ በዝንበትን ብዝመጽእ ፈተናታት ኩነታትን ከይደራረበና ድሕንነት ህላውን ህዝብና ንምርግጋጽ ብጉልበት ዝተተሓዘ ግዛኣትና ንምምላስን ዝተመሰቃቀለ ህይወት ህዝብና ናብ ንወር ንምምላስን ዝጀመርናዮ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ኣዛይና ክንቅጽል ይግባእ ኢሎም። እንተኾነን ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እውን ንስኻ ካብ መን ምስሕሽካ ዝብሉ ግብረ መልስታት ክወሃቦም ይዝረኣይ። ብዛዕባ ምርካስ ምምርሳሕ ምብልሻው ቃልሲ ህዝቢ ትግራይ ዶክተር ደብረጽዮን ክሳብ ዝምዕደና ብምጽባይና የግርመን ኣሎ ድፍረት እዩ ዝበሎ ካብ ሓደ ወሃዊ ርእይቶ እዩ። ነቲ ብዙሓት ደቂ ብሄር ወዲቖም ዝሃነጽዎ ዓብዪ ትካልና ሰራዊት ትግራይ ናብ ናይ ውዳበኻ ውሽጣዊ ቅጽጽ ስልጣን ኣውሪድካ ምብታን ነቲ ገድሊ ዘማራስሑ ካብ ዘለዉ ሓደ ኢኻ ዶክተር ደብረጽዮን ዝብል ወቐሳ እውን ኣለዎ።
ኣለዎም ህዝብና ድሕነቱ ህላውኡን ከረጋግጽ ሓድነት የድልዮ ናይ መላ ደቂ ብሄር ዓቕምታት ምእካብ የድልዮ ንስኻ እትመርሖ ውድብ ግን ንጸቢ ውድባዊ ረብሓታት ክብል ሓድነት ህዝቢ ዘሪቡ ዓቕምታት ትግራይ በቲኑ እዩ ግዛት ትግራይ ናብ ንውር ንምምላስ ዓቕሚ ክኸውን ዝኽእል ዝነበረ ምኡኹል ናይ ትግራይ መደራደር ዓቕሚ ዝብትን መንጎኛ የድልየናን ዝብል ተንበርካኺ ተረኽ ኣምፂኻ ኣለኻ ርክብ ትግራይን መንግስቲ ፌደራልን ናብ ጎይታን ጊላን ርክብ ክወርድ ጌርካ ኢኻ እዚ ኩሉ ምስ ገበርካ ነዚ ፀፊ ጨልጥ ዝበለ ዘረባ ግደፎ ዝበሎ ድማ ጋዜጠኛ ደስታ ገብረመድህን እዩ حسابه دكتور دبرتين بزعبة تاريخ قد لتجري زي ما مرسح كهبن كله نسخان ودو كان رصحات قد لتجري بعلي أخم زبالة ما كال شويت وداسي استبها لزهو قبر ملسيم مليونات هزبي مسقدف سلام فتيركم كما خم كحدام كالو ديزبلون كال قبر ملسيم أحوات كان دك خان سلسة صوت نبر زل خان تمرسيلكا ببروباغندا تعشى خلا خمالتيوم حاو كان تمويتو حجازي خاتسن ولاد كادرار عرن تخوينت أواري خاتسن ترجم من بار يتفكا حويس لازموت أنا ينبر اللخون تيلكا ترجم من بار عيد فلت المالتيوم نختنبر ما أحواتكا ولد خاب سلام بهوت كنور اللوام سلازي بجاخات أرنت زي ولو دبلوماسي تتغم سبسنكوهم حصار مكار وزركب زلو زبلون كاليوم يحتن صلمتن ملامل دك هزبي زودق العلامان كيس حات كمالت نسخو من العالم أبسلطان نختنور اللديو نيرو تعلامان زبلون كاليوم عبزي معولن سلطنن جيزي كم زعين زورة التحساس بحسكا التمرحون التشاقرون هزبي أي كلن أقواد أسبان صارون تزلوات أقام حسمن كالي سف زيفت أقام نابذ زيوات عزاقتي مؤتاو طرحيو كخون حزيل موسزوخنا أمرا رحا أبزلولو اتمولو هزباوي دقف كاليل زي بارو تادراو عقمي أبزنوركم جيزي كابس أقام خطوط ويكالكمون هزب دماي بلالهم سلامي حشنا ورخينا تطفولنا سلطان نابذ تمهار ولدي محلالف اتمهور ولدو زلو صقمات أو تربيزة زوريا كوفيل بمرددا كما حدرنا أيو إيبل الله إيه أخلقكم جيزيهم وديهم بجيزينا آيت تشاوتو زبلون كاليوم دوكهم واقوم زين عواتن داولكم كندي ملام لحواتنا أسئنكمنا انترفون ومبر خالي حساب رهي أيولكم انتغمانياتات لتسدت هزويك ولا حيتولن استسوء سدراء حقزكم نعيد عمن زبل التحساسات راي زلكم مرحتيهم مجرشا نهزوي بعلن وعلو كبالا لعيكم غيركم نسخي آخل علامانا نغزل دمات بلا لخان علاماكم دا هزم الناس مبر سلام ممسا خمزيكونا أرئيكم نايكم زبلون نايكاليوم دحر داقيم السخم من بقاس إلكم وزب بقاس نتعارق إلكم وزب تعارق هزبي إيالن بفلاي من إسي كم أمولكم زود دا من إسي أوديكم إذا حوي أبطقاهم مسبسحات نا أمريكا بسحلنا لكم مس أبي تحقاقفكم نخت التعارقو دك دخا عين رقفي عين موتي زبلون كابتهم بركز زولو ندكتور دبرتين زتوهاو نايتو أو مجبر ملستات نجيلي يوم ጉዳይ ሃገርነት ትግራይ መካታ ዓይነቱ ይغጽል ኣሎ ሕወሓት ካብቲ ካበቅ ኣረባ እዋን ኣምጽያተ ዝነበረት ጉዳይ ሃገርነት ዘንሰሓበት ትመስል ዝብሉ ርእይቶታት እውን ይወሃው እዮም ጀነራል ሃይለ ስላሴ ግርማይ ወድን በይተይ ንሕና ንገንጸል ዝብል ሕቶ ኣየቕረብናን ናትና ሕቶ መሰልና ይገሃሰሎ ካብ መረበትና ወፂና ኣለና ተጨቂና ኣለና ፍትሕ ንደሊ ኢና ዝብል ሕቶ እዩ ነዚ ከመይ ጌርና ይግንጸለሎ ዝብል ሽሚ ወጸና ምባሉ ምናልባት እውን እቲ ቃልሲ መስመር ከስሕትዎ እዮም ዝብል ርእይቶታት ክወሃው እውን عزيبنا إذا كم زلوا خينو بخالي قط مهارات تجريون أبز قداي مكتوم يغصر يوم زلوا بسمعت هاجرهاي مسرت بسلحتي مسرت بسر حديكم إرتراون حويسنا كم حراون كم عفارون حديقنا عاد خن مسرتنا نوالكم نصرني الناس ولا لهم تجري بهراون نتحطوسي خم أبنتات خم قالت اللي على تخون إرترا فريسة تجري هاجر كهان نسيز ولا أينا بهراو حيلي أو تبقى تجري نحرك تقتل كوينا كمين صنفنا بهرتينات ناخن قد في زلنا شفت خدين كم خاص بهرتينات حنقوا أي خول عكم يخطفكم يخمزي نوري أنا هم بهالنجار اللي حسوا كويس أفت صوم الرعب بتعمل تجي منا نيرو تمخات إثيوبيا لحد ساعة إثيوبيا الخم بوخلا وجون نزل خا هجرت جرايفل يلا معت وتتعت خمسين ورا أنا personally يفلت مالتي دكتور تمليسكا بتعق مخالك حرست يكون كان ممرات فتنمو نتافت فوتو عدي وعلته على اللاب شيء خلك كازخل جبرنا لشرحه زخونه يكون عين سرح ناس سرح خويا تماهيره حزبون نفتز نورلو جدا حرشاز مثل نجار يمكريه بعلون كركب تتقراوينت زبهالون كركب افتح جاز لا اثيوبيا تبهالون بوتو كركب زعر سب تدناكره
ኢልኩም ሓዝዋ ንዙ ኩሉ መምህር ንዙ ኩሉ ስራሕተኛ መንግስቲ ንዙ ኩሉ ዳኛ ንዙ ኩሉ ዘገልግል ዘሎ ንህዝብ ዘገልግል ዘሎ ራዲካል ምግባር ኣግባ ይኸውን ምጽራፍ ተይደየሉ ጽቡቕ እዩ ተሃሊ ግን ሁንታ ዝንሽከሙ ጸፍጭል ተይደየሉ ጽቡቕ እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ኣቡነ ተክለ ሃይማኖት ብፌስቡክ ሓመድ ተስሕኑ ወርየ ኣጋጣሚ ኮይኑ ዳቦይ ኣቡነ ተክለ ሃይማኖት ተስያነሎ ጸበለሎ ግዛዕ ኣሎ ኣብ ኣኸይድካ ተዛረብ ክትሪያ እንታይ ከም ዝገብረካ ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ነሰዓት ዝነበርና እዋናዊ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ካብ ልቢ ንመስግን ሰላም ንመላእ ህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ